هتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪنداسين. ڪراچي کان P P chairman Bilawal Bhutto Zardari پاران باجوڙ ۾ پي پي اڳواڻ تي حملي جي مذمت ڪئي. پيپلز پارٽي چيئرمين باجوڙ جي اڳواڻ اخوند زاده چٽان تي حملي جي مذمت ڪئي آهي. اين اي 8 جي ٽڪيٽ هولڊر تي حملو ڪندڙ جوابدار گرفتار ڪيا وڃن. پيپلز پارٽي چيئرمين جو اهڙو چوڻ آهي. باجوڙ ۾ چونڊ مهم دوران اميدوار کي نشانو بڻائڻ ڳڻتي جوڳي ڳالهه آهي. ڪي پي حڪومت ننڍي چونڊ دوران امن امان يقيني بڻائڻ ۾ ناڪام وئي آهي. ڪراچي ۾ بلاول ڀٽو زرداري پاران باجوڙ ۾ پي پي اڳواڻ تي حملي جي مذمت ڪئي وئي آهي. پيپلز پارٽي جي چيئرمين باجوڙ جي اڳواڻ اخوندزاد چٽان تي حملي جي مذمت ڪئي آهي. اين اي 8 جي ٽڪيٽ هولڊر تي حملو ڪندڙ جوابدار گرفتار ڪيا وڃن. Peoples party chairman Bilawal Bhutto Zardari وڌيڪ چوڻ آهي ته باجوڙ ۾ چونڊ مهم دوران اميدوار کي نشانو بڻائڻ ڳڻتي جوڳي ڳالهه آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين بريڪنگ نيوز آهي ڪراچي کان P P chairman Bilawal Bhutto Zardari پاران باجوڙ ۾ پي پي اڳواڻ تي حملي جي مذمت ڪئي آهي اوهان کي آگاهي ڏئي رهيا آهيون پي پي چيئرمين باجوڙ جي اڳواڻ اخوند زاده چٽان تي حملي جي مذمت ڪئي.